ٻڪريء ۾ به ته اسان انسانن وانگر جيو هوندو آ. ها پٽ. پوء انسان ان کي ماري ڇو ٿو ۽ کائي ڪيئن ٿو سگهي؟ غلط ته آهي پٽ، پر. جنهن ٻڪريء کي انسان ڪٽي ڪري ماري ٿو ڇڏي، هن ٻڪريء جي ماء ڪيڏو روئيندي هوندي. ٿانور! مون کي ڪوئي ڪٽي ڪري ماري ڇڏي ته توکي ڪيئن لڳي امان؟ ٿانور! پٽ! پرڀو جيئن انسان ٺاهيو ائين ئي پشو پکي به ٺاهيو آهي. اسڪول ۾ ته اسان کي ائين ئي پڙهايو ويندو آهي ته ڇا اهو غلط آهي اما؟ نه بلڪل صحيح آهي. ته پوء هڪ جيو ٻئي جيو کي ماري کائي ڪيئن ٿو سگهي اما؟ مان اڄ کان ماس نه کائيندس اما. ڪورٽ جو ساٿ ڏيندين، ڪورٽ جي عزت ڪندين ته تنهنجي سزا گهٽجي سگهي ٿي. معافي گهرندين ته. مون کي فخر آهي مان ڀارت ماتا جي سنتان آهيان. انگريزن منهنجي ماء کي غلام بڻايو آهي. مان هن جو سخت وروڌ ٿو ڪريان. مون ڪو گناهه ڪونه ڪيو آهي. ديش جي آزادي منهنجو جنم سڌ حق آهي. نو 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 تون ديش جي نه پنهنجي سوچ پنهنجي زندگي. انقلاب زنده باد زنده باد. ها وٺ امان پنهنجو ٻار، هي ته سمهي ئي نٿو. منهنجا لال، هي ايشور، تنهنجي ديا اپرمپار آهي. تو مون کي پنهنجو ٻار واپس ڏنو. ڪنور صاحب، مون کي معاف ڪجو. مون توهان سان دغا ڪئي. مون توهان کي مئل ٻار ڏنو ۽ توهان لولي ڏيئي هن کي جيئرو ڪيو. مان توهان جا ڪيئن ٿورا مڃان؟ امڙ، اها ته ايشور جي ڪرپا آهي. توکي شڪريا ادا ڪرڻا هجن ته ايشور جا شڪريا ادا ڪر امڙ. ساري جڳ جو شان سنڌي، آهي قوم مهان سنڌي. هاڻي سنڌي جاتيء جي هر هڪ فرد جو اهو فرض آهي ۽ جاتي ڌرم آهي ته هو ڀاشا روپي ٻوٽي کي پاڻي ڏيندو اچي. جيڪو سنڌي ڪٽنب گهر ۾ سنڌي ڀاشا کي جاء نه ٿو ڏئي، سو پنهنجي جاتيء جو ويري چئبو. جيڪو سنڌي پنهنجي ڀاشا کي ٻين ڀاشائن کان گهٽ سمجهي سنڌي ڳالهائيندي شرم محسوس ٿو ڪري، اهو پنهنجي جاتيء جو دشمن آهي. شهيدن ۾ ٿي ويو ڪنور ۽ ڪالاڻي، ٻيو آسانند پمناڻي. دنيا ڀر جي سهڻن، دنيا ڀر جا سهڻا ڪٺا ڀل ڪيو، وري سهڻن جي ميچ لڳايو. دنيا ڀر جا سهڻا ڪٺا ڀل ڪيو، پر حسينن ۾ هوندو سو سردار سنڌي. ڀل پنهنجي ڪا ڌرتي ناهي، پر پنهنجي ڪا ٻولي آهي. ڀل پنهنجي ڪا ڌرتي ناهي، پر پنهنجي ڪا ٻولي آهي. لوليء کي ڪين ڀلائڻ وارا سنڌي. لوليء کي ڪين ڀلائڻ وارا سنڌي. اري ٻچڙا، ها پٽڙا. چئو امان. مون کي ڪمائي کارائڻ وارو ڪوئي ڪونهي. تون ٿورو کائڻ لاء ڏيندين ته پيٽ ڀرينديس، نه ته بک مري وينديس. نه نه مائي، ها وٺ، اڃا کپئي ها وٺ. سدا خوش رهين پٽ. ڀڳوان تنهنجي ڀلي ڪري. هاڻي ڪاڪو سيڌو ڏسندو ته مان ڇا چوندس ته سيڌو ڇو کٽو؟ پر مان هنن غريب بکايلن جي به ته حالت نه پيو ڏسي سگهان. برابر آهي، پر هن حالت ۾ بخار ۾ توهان ڪيئن ڳائيندا؟ اها ته مون کي به خبر ڪونهي ته مان ڪيئن ڳائينديس، پر مان ڳائينديس ضرور. سوين سنڌي مون کي هتي ٻڌڻ آيا آهن، مان انهن کي نراس نه ڪنديس. مون کي ته خوشي آهي جو انهن سڀني جي خوشيء ۾ مان شامل ٿيڻ آئي آهيان. جيئن توهان جي مرضي ديدي. باقي توهان چئو ته مان انائونسمينٽ ڪري ڇڏيان ته توهان جي طبيعت ٺيڪ ڪونهي ۽ پروگرام ڪونه ٿيندو. ڀيڻ، سنگيت ئي منهنجي زندگي آهي. مان جنهن لاء ڄائي آهيان، ڀڳوان ڪري اهو ڪرم ڦل جي اڇا کان سواء ڪندي رهان ۽ سڦل ٿيان، اها دعا ڪجو. جڳ جي سونهن سڳنڌ وڌائين، گلن منجهه گلاب سنڌي. جڳ جي سونهن سڳنڌ وڌائين، گلن منجهه گلاب سنڌي. او جڳ جي سونهن سڳنڌ وڌائين، گلن منجهه گلاب سنڌي. روشن ڪن سنسار سڄي کي، روشن ڪن سنسار سڄي کي، او تارن ۾ مهتاب سنڌي. جيئو سنڌي سهڻا جيئو سنڌي، ماڄيون ماڻيو ۽ کائو پيئو سنڌي. هو هو جيئو سنڌي سهڻا جيئو سنڌي، موجون ماڻيو ۽ کائو پيئو سنڌي. جيئو سنڌي واھ واھ جيئو سنڌي. واھ واھ واھ.